ہک ݙینہہ ٻیٹھا ہم، فون میݙے ہتھیں آئی، فیس بک کھلی آئی، ٹلی دا حالات ہے۔ کھول کے جو ݙٹھا ہے، مونجھ دے میسنجر اچ نکا جیہا میسج آئی، نمبر تاں ݙیوو ہا۔ میں نی پچھا کون ہو، نمبر میں بھیجے چا، شام ویلے فون آئے، ملوک دے الا اچ ہولے جیہا پچھا ہے، رنگپوری صاحب ہو؟ او مونجھ مر ڳئی، توں الا کوں بچا کے۔ میں وی ݙسایا ہے، جی ہا جی او ہاں۔ ہس کے ݙسایا ہے، اے میݙا ناں ہے، اے میݙا شہر ہے، پڑھائی ہے لاہور وچ۔ وت میں توں پچھا ہے، اپݨے وسیب وچ ڈھیر رنگپور ہن، تساں کیڑھا رنگپور ناں نال لایا ہے؟ اے ݙسے ہیر والا رنگپور میݙا ہے۔ کھل کے ݙسایا ہے، شاعری میکوں بھاندی ہے، تاہوں تیکوں مدت توں فالو پئی کریندی ہاں۔ جھمر والا شاعر ہاں، شعر تیݙے چنڳے ہن، جپڑی دی چس اچ دولی تیݙا سوہݨا ہے۔ اے نور پیر ویلے تیݙی نظماں کوں ݙیہدی ہاں، غزلاں دے وچ میݙا ہاں چھک گھندا ہے۔ میں آکھے جیویں بھئی، مہربانی، شکریہ، کچی پکی شاعری دا ماݨ تے ودھایا۔ کجھ ݙینہہ وت ایویں فون آندے رہے ہن، اوندی ہر فون تے ایہا ڳالھ ہوندی ہئی، شعر تیݙے چنڳے ہن، شاعر توں چنڳا ہیں۔ پچھے ایویں ہک ݙینہہ شرما کے آکھیس، تساں وی لاہور ہو، میں وی لاہور ہاں، مسئلہ نہ ہووے تاں کہیں ویلے ملوں ہا۔ پہلے میکوں ݙر توں ایویں ادرکا ہے، لحظہ کھن فون تے میں ٻول وی نی سڳیا۔ پر او فون وچ ہولے ہولے کھنگی ہے، اچا جیہا پچھیس، چپ کر ڳئے ہو؟